ودنا تخازوجلو بحرتات هلو كي تردأكا كيف لتكايوم ولا وانت فكر زلخنا مسلكا بزي أقباب التاريوم بقى مبسحت يودي كيستو على كم لم نجيرو زحزو متعمدهم كتحون كلا مستدروم كونو خلو ولا ون مسمح حزتهم كم يزبال استفل عليه بحري كاريو خمسة لو زي فلتو عينة دكة وعتي اللو زوم لما أنت حزال كازمت أو سدش بحرتات ولا كي تردأكا تتقبرو من تحدات أنحكا كوينكا حدا جزي نقص إنك دوب بلمو سبزب لك سمعك قبل متشميرك دوب بلم بحق إزبلكم زوم بحرتات زياتهم تليمكم ملء بملء كم ودنت خاز أنتو بعلم خالك كي تفتو كي تخبر كي تقرب كي تفكر زقابلو سلازخوانو من ما يتكأمن كنقرأكم خلاه سؤالكم كم كومنتو سادوا ممو فتستخخلوا مفتنو القناة اللي حدش تزوهنكم ونبت قناة اللي مقعد حن متأخم از القناة اللي فقراوي هواتكم لمن كل بات تباهيلو نعاكم نودات طرح استخافة القناة اليو خذي سبسكرايب بمنقبار اواناوي بزلقكم فيديوتات فقراوي هواتكم كتوغل بتدخلوا نباراتنا تتخطاتلتون لايك بمنقبار اب كومنت ناقتكم كم تاخل لك زيت تقابلوها تصففت زخانة حسابكم بمهاب جمروا لي سنة مكتتال الشي نود تبعتاي كم قلعة زرئيوه ወይ ከየኸበር ካብ ዝገብርዎ ብዙሓት ባህርታት እቲ ቁፅሪ ሓደ ስምዒት ከም መፈራርሒ ወይ ድማ ከም መጥቅዒ ምጥቃም ኣፍራዊ ህይወት ወትሮ ማለት እዩ ማንም ሰብ ዝደለዮ ኩሉ ነገር ብቀሊሉ ኣብ ዝደለዮ እዋን ይረክብ ማለት ኣይኮነን እቶም በላሕትን መስተውዓልትን ኣወዳት እቲ ካብ ጓል ኣንስተይቲ ወይ ካብ መጻምዶም ዝደለይዎ ነገር ክሳብ ዝረኽቡ كمي بلحات بطبب كخدو خمس اللوم أصبيهم زفلتيهم أتهم بأمرهم مستوعل زقودلهم ويون لو هنزتكو عملك تبعت يدما سمعت كم فرارحي متكام لمرجيرهم يحزوا أتزخب لكم خلوه كم أبنت أبكر مقال نستيتي من باع كتفكر كاس لزيك قالت ويك في اللي كايس لزولتك العلمة أن إيموشنال مخان زي مبسحتكم أفكارتي تبهالو دقة تبعتو واشتكم مقتصارك أبيكم خلو تعجزتي خلقكم خلو التتكبروا تكباري إذا ترحي يخونن قبل على السب مقواي زبهالون زي بهالون نجارات دمتقع عوب بيخا من مخازي يخونا بقى بفقر مسايس لزي يخون كاوي دما أبز فقراوي هو تزيز دله هو نجار سلازي تجبر اللي بزبل العلمت أن دمتقع عوب بيخا مزراب ويدما رحقات كم مفرارحي متكم نابنت إذا ما تشوف زي هون وداتيهم كم زجابروا لكم اللهو زدلي ونجر تزيت غير لهم وي أمونجوهم كم تزبها جوا تمن جد تزيت أتصيلو بلوك مكبار بكا أم بلوك هم زجابر أتصيلو كوي فلتيو كن يسألوا اللهو مالتيو إلى دنجت أم أنتان كتمت كم تزدلهم ومن تان كتجابر لكم كتبلو سلك زي ملعال بلوك مكبار أتسب كي رخبكم ملء بملء مفللاي كم مفرارح غيركم اتزدلهم ونجر كترخبوا ويدما كجبر لكم اتمنيو دقه تبعتي لكم ابز ጉዳይ زي تبدلت كتكون تدخلوا ማለት መጻመድኩም በድላትኩም ክትኸውን ትኸልያ እዞም መንገድታት እዚኣቶም ተጠቂምኩም اتزدلهم ونجر كترخبوا እንድሕር ትጽዕሩ ኮይንኩም ግን ዋላ ተበደልት እናሃለኹም በደልት ከም ዝኾንኩም ንህይወት ኣድለይቲ ከም ዘይኮንኩም ንኽትረኣዩ كاودما كاباهم نكترحق نختوسن كم قلعة نختريكا كم زي المسألة نجارات نختجبر تدفع هلا يدما لعلمت أن attention مدلاي ويدما كل جزء بسنا يفقد متعمدها جوع سخام مقطع أزون أبزوم لعلمت أن زفكرو زقانو كل نجار كي أنا كخون زبلو دك تبعتو زخيد ومن قديم نعبنت قرميخا محازوت نيرانا أكونا خلا مس بيتساب تقرب نيرا تخون بستفلالي أقات عمي مسارحتي نيرا مواكونا خلو نسخانا بهيوتا كابتا ننزاقن كلهم زيهم كوهيوت كوتيوم مو أنا ترح كخون بيتسابكي أنا ترح كخون محازاخي أنا ترح كخون محازاخي بمبال بكل من قدي كتعسروان كل في الفابيلكم كتحزوان التدلو عودات لهم هذه مورا تنشن مدلايو እዚ ባህር እዚ ኣብ ዝኾነ ሰዓት ድማ ናደበራ ናተሰላቸወት ተኣሲራ ከም ዘላ ናተሰማዓ
نصانتا ملؤ بملؤ كم زمنطلكايا نكتحسب ناغبركايا تخيد بسرون بتقالالي كم ز عينت اتحساسبا زلو ود تبعتي ما تشرجك إلنا كنقلصو كخبجنا عبي عالم زنبرا مصامدخا قاس بقاس اب حنت تصبب عالم كله فبيلكا تتنبرا مدلي قول عايلا كتنعقكا بطعم كيتقربكا كاو دما امنغو كم ز مقراقر سلتاتوا زلها نممرات اتقددلو كونتات اخات اتوا هيوتيدو زمديدو ويس سبعي الى نختمرت انقراقو بزخون بوتات اتوامو بدحريو توسنو وسانه بناتكا بحر انصار نكخون يغبرا مالتي اس ጉዳይ እዚ ቀሊል ከይመስለኩም ሕዚ ከም ዘይት ገብሮ ወዳት ከመይሉ ከም ዝብል ገለክ ትብሉ ትኽእልይኹም ብዙሓት ኣወዳት ቤተሰብኪ ወይ ምረፂ ወይ ንዓይ ምረፂ ኢቭን ግዜ ክሕልፍ የምዘመደይ ገለተይላ ወይ ስልክ ክደዋወል ምስ ስድራይ ገለተይላ ኣነ እናሃለኹ ንዓይ ዘይትዕልልኒ በቃ ለካ ምሽት መፈራርሕ ምጥቃም ኣይተፍቅርን ማለት ዲና ብልካ ካብ ኩሉ ሰብ ክትፈልያ ምድላይ ኣብ ብዙሓት ደቂ ተባዕትዮ ስለዘሎ ከም ርእሲ ገይረ ሒዘ መፅየ ዘለኹ ሳልሳይ ሰብ ሓዚኑ ምሳኻ ክጸንሕ ምግዳድ እዛ መንገዲ እዚኣ ዝጥቀሙላ ወዳት ማለት ንልተወሰነ ግዜ ትሰርሐሎም እያ ግን ነዊሕ ኣይትቕፅልን ካብ ድማ ከም ቆልዓ ንኽትረአ እዩ ዝገብረካ ከዚ ንኣብነት ብብዙሓት ሰባት ከም ዝተበደልካ ምንም ንዘይበደለካ ምንም ንዘይፈልጥ ሰብ ልዕሊ መጠን ምዝርዛርን ምርዳእን ንኣብነት ምስ ኤክስኻ ዝነበረካ ህይወት ማለት እዩ እዛ ሕዚ ዘላ መጻምድኻ كم استبدلك كم استوصعك حما ነገር كم تجبرتك افت فقراوي هيوت نسخه بيرفكت كم زنابرك مصامدخا ግን ብዙሕ ጥፋታት تسرح كم زنابرتن لبخ كم استودا سبن مእማን ተጸጊምካ حزب ክንደይ መከራ ውሽጥኻ ተደላድሉ ተጸጊኑ እንደገና كم زኣመንካያ ምምሳል ወይ ድማ ምዝራብ ኩሉ ሰብ ጽቡቕ ኣይፈደይንን እናበልካ ወትሮ ምምራር ናብ ህይወቴ ዝኣተወሰብ ኩሉ በዲልን እዩ ዝኸይድ أنا ملأكي كل سيطانيو نابلكا لعل متن سب نكحزن الكام مكبار بود ما تسكفو حبير كان كتصنح فقراوي حتى خان كتقبل منامن قالو مش بقى بحماق من قدو انك تريكا حزينه دما مسخه نتقصل بوبيلهم قلقل لو سبات دما كساب عرسي كتف يمبال زبط حلو از بحر زي قلع همزخون كازم مساخريو سلسي نسب بسمعتو أسيركا كتتنحو وي حزينو نعخا زلو سمعت أيرو قالا تجاكينو قريف كان كي خير مقبار قول عزب لك بهريو نعخا دما أيتأمكا رابعي دما دراماتات مفتار حزي دراما كلكم خلوه سي قالا اللوخ مودات مالتيو ناي ود النت بقعات ويود تقوينو خمسة همزي إسكابر نسابيتو نسو إزاز نكا خبر خمزة لك الزارة بلو وقال الزولو بود عيني نخترقات زقابرو زي حقوزخا قالتي أورتات ترقمو بدحرو زي بارخا زي السخانتخا مشوش تغايتو وهاهدومن قنابل عليها كأب قزكا كنت أوارو تدلي تنكارا زي خونكا تنكارا تمثل تدلي كوستارا زي خونكا كوستار كتبل تفتن وشتخا زي چكن نمت أمد دايكونا نتراسب زي چكن وشتخا نمتصامدخا هم بلوك كم تجبرنا فلتكا بلوك تجبر إغنور كتجبرا وشتها هم زي خلونا فلتكا إغنور تجبرا ميسكا بعلكا قاعدة الزربة بدحري إزوم دراماتات زياتهم مودات هيبلومن أبزخونه كزي زينات كامل النت لزخونه مقلاتهم يترفن كتقلتهم كلها خدمة ميسكا سمون من تبل ميسكا تلمن بعل خبز فتر كايو نجر أبزي لا تاريخ تأتو نتصامدهم نمفتاني لهم بقى زي لا زي وشتهم زي من النتهم بزوح نجاري قابرمو دحرق عراقني من كراي خون سلازي كم ز عينت بحر اندحر اتري مس مصامدخا قلع خمسخون كان كسمعا كاودما بقوم ነገር ንኸይትሪኢካ ኣለካ ምሽ بعل خبز فحرካ ይጉድጋድ ሜስ ካን بعلካ ክትቀበረሉ እንድሕር ኣትካ ኮይና ሓደ ግዜ በዚ ድራማ እዚ ምስልቻዋ ኣይተርፍን ኣብዚ ትሪእዎ ወላውን بخالي መንገዲ ትፈልጥዎ ነገራት እንድሕር ኣሃልዩ ቅድሚ ኩሉ ምስ ውሽጥኹም ኣዋሃሂድኩም ድራማን ክመስል ዘይኮነሲ ናይ ማን ስምዒት ሂብኩም ትኽእልዎ ነገር ካብ ውሽጥኹም ካብ ልብኹም ክኸውን ከሎ እዩ ዝኸይድና እዚ ድራማ ምፍጣር ዘይትኽእሎ ነገር ኣመል ወዲ እዩ ወይ ናወዲ ባህሪ ስለዝተባሃለ ጥራሕ ምትግባር መሊሱ ንባዕልኻ ዝጎድ እዩ እቲ ሓምሻይ ባህሪ ድማ ኣግሬሲቭ ዝኾነ ባህሪ ክህልወካ ከሎ እዩ ከምዚ ዓይነት ወዳት ኣለዉ በቃ ኮሙኒኬት ንምግባር ብጣዕሚ ዝጽገሙ
እንታይ ከም ዝኾነ ይፍለጡን እንታይ ከም ዝጎደሎም ኣይፍለጥን እንታይ የበድሌና በቃ ግራስ ካብ ዝኣትዋ ብዝኾነ ብዝቐለለ ብዛዕበየ ነገር በቃ ምኹራዕ ንምዝርራብ ቅሩብ ዘይምዃን ከምቲ ድራማ ምፍጣር ዝበልኩኹም ማለት እዩ ገለ ነገር ይሕዞ ውሽጦም እሞ ምንም ክዘራርቦ ይደልዩን ከዛርበካ ገለ ክባሉ ከለዉ ኳሲ ምሳኽ ዝዘራርበኒ ነገር የለን ገለ ዝብሉ በቃ ንምዝርራብ ቅሩባት ዘይኮኑ እዚኣቶም ይትረፍ ንሓዳር ይትረፍ ንቁም ነገር ይትረፍ ወድብ ጎነይ ኣሎ ኢላ ንክትኣምን ይትረፍ እሞ ንተራ ዝኾነ ርክብ እኳ በቃ ሲኦል ኢኻ ትኾነ ከም ውዲ ክትሕዘካ ትጽገም ስለዚ ዝበሃር ዝተሊካ እውን ምንም ስለዘይጠቅም ተወገድካዮ ዝሓሻ እዩ እትና መወዳእታ ሻድሻይ ነጥብ ድማ ሓላፍነት ዘይምውሳድ ወይ ድማ ጥፍኣትካ ዘይምእማን በቃ ቻይልድሽ ለብለካ ባህር እዩ እዚ ኣብ ፍቕሪ ጥራሕ ኣይኮነን ኣብ ኩሉ ምስ ሰባት ኣብ ዘለካ ዝምድና ከምዚ ዓይነት ሰብ ተኮይንካ ኩሉ ክቐርበካ ይደልን ምሳኻ ዝኾነ ነገር ክሰርሕ ይደልን ክትነብር ከለኻ ኣብ ሂወት ጥፍኣት ምስራሕ ባይዘወይ ናብ ውሕዳት ሰባት ኣይኮነን ጥፍኣት ዘምፅኡ ወይ ዝሰሓሓቱ ገለ ውሕዳት ሰባት ጥራሕ ኣይኮነን ኣብ ምድሪ ዘለና ብሙላኣትና ሰባት ጥፍኣት ንሰርሕ ኢና ጌጋ ይፍጠር እዩ እዞም ከምዚ ሓላፍነት ክወስዱ ዘይደልዩ ሰባት ማለት እዩ ጥፍኣት ኣብ ውስናት ሰባት ጥራሕ ዝርከብ ይመስሎም ኣነ ተተሰሓሒተ ከምቶም ውስናት ሰባት ድኹም ክኸውን እየ ኢሎም ይሓስቡ ብድሕሪኡ ወይ ጥፍኣት ኣብ ኩሉ ሰብ ስለዝኾነ ብዝኾነ ኣጋጣሚ ሂወቶም ስሕተት ክፍጠር ከሎ ከክንዲ ቅረታ ምባል ማለት እዩ ብዝኾነ ዕድል እቲ ጥፍኣት ከም ዘይሰርሕዎ ከእምኑ እዮም ዝደልዩ ልክዕ ከም ዝኾኑ ኣነ ጥፍኣት ክሰርሕ ኣይክእልን ኣብ ውሽጦም ትዕቢት እዚ ኤጎ ንብሎ ከቢድ ስምዒት ኣሎ በቃ ብምንም ተኣምር ክትእምኖም ኣይትኽእልን ጥፍኣትካ ዘይምእማን ጥራሕ ኣይኮነን እቲ ጥፍኣት ኣብ ልዕሊ ሰብ ምልኻኽ ንስኻ ሓላፍነት ክትወስደሉ ተዘይኽኢልካ ትኻልእ ሰብ ክወስደሉ ናይ ግድን እዩ ከምዚ ዓይነት ሰባት ኣለውና ጥፍኣት ኣብ ኩሉ ሰብ መብዛሕትኡ ሰብ ዝርከብ ነገር እዩ ኢሎም ዝኣምኑ እንድሕር ደኣ ኮይኖም ኦኬ በቃ ግዜ ኮይኑ ብዘይ ምስትውዓል ጥፍኣት ሰሪሕ ኣለኹ ሶሪ በቃ ሓላፍነት ይወስድሉ ኢንቴንሽናሊ ከም ዘይገበርዎ ከረዱ ይፍትኑ ተዘይ ኮይኑ ዝበቃ ልክዕ እየኮሞ ግን እኮ ስኽት ማለ ከም ዝገርክ ነርክ ግን እኮ በቃ ጥፍኣት ካን ዘይምእማን ተኸዱ ስጉምቲ ብምሉኡ ብጣዕሚ ዘፅለ ቆልዓ ዘምስለካ ባህር እዩ በጠቓላሊ ዞም ልማዓንቲ ዘምፀኹልካ ሓሳባት ኣይኒነት ብታት ኣብ ሂወትካ ተኺዶም ድሕር ደኣ ኮይንካ ከይተበልዕኻ ሰብ ከይፀለአካ ብገናኻ ውሳነት ምውሳን ከይጀመረ ሰብ ጎንኻ ዘሎ ክትእርሞምና ልማዓንቲ ምኽሪ እያ እዘን ልማዓንቲ ዘምፀኽወን ነጥብታት ፍጹም ዘይብልኩም ደቂ ተባዕትዮ ተልይኹም ድማ ኣብ ኮሜንት ንትወፅር ጻሓፉለይ ሓቢርኩም ንክሳዕ መወዳእታ ስለ ዝጸናሕኩም ክብረት ይሃብለይ ብጣዕሚ ዘመስግነኩም እትውን ርእይቶ ተልዩ ሕማቃት ቃላት ብዘይ ምጥቃም ጽሑፋት ቃላት ተጠቒምኩም ኣብ ኮሜንት ሴክሽን ኣስፍሩለይ በጃኹም ሕማቃት ቃላት ከይትጥቀሙ ኣነ እውን ክእረመልኩም እየ ኣብ ቀጻሊ ክሳዕ ንራኸብ ሰላም